آلو اٽو سستا، آلو اٽو اچيو، لولي پوپ آلو نارو سستا، آلو اٽو غريب آلو کا، آلو کا، آ غريب آلو کا، سستا آلو۔ ٻار ريڙهي وارا ڪيئن آلو ڪيا اٿئي؟ آلو سائين صفا سستا ٿي۔ سستا ڪيئن ڪلو آهن؟ 20 رپيا ڪلو۔ 20 رپيا ڪلو؟ ها۔ سستا ٿي ويا آهن ڇا؟ يار ڪل 40 رپيا هيو، اڄ منڊي ۾ مال آيل آ گهڻو، ان جي ڪري سستا مليا آهن، هاڻي عوام کي فائدو ڏيون ٿا، سستا آهن ته سستا کپائينداسين نه۔ ٺيڪ آ، اندازو گهڻا ٿيندا؟ تقريبن 9 کان 10 ڪلو ٿي ويندائي۔ مون کي به 10 ڪلو کپن، پر سڄا تور۔ سڄا؟ سڄا تور۔ يار اهڙا گراهڪ ته مان صبح جو دعا گهران ٿو، اچي ڪو اهڙو گراهڪ۔ ها بابا ها۔ اچي ويو شيطان، ضرور ڪو هتي شيطانگيري ڪندو۔ بابا ٻوڙي، بابا جلدي ڪري، ڀلا آلن کي سور ٿئي ٿو ڇا؟ ٻوڙي تون اهي ٻٽلن تي ڪيئن شوق ٿيو ٿي، مون کي اهو ته ٻڌاء نه تون۔ نه ايڏي تڪڙ ڇو ڀلا، تورون ٿا نه بابا، ڪو آلو ڪري پئي ڪري۔ ٻيا به ڪم ڪار ڪرڻا آهن نه۔ ها توري ڏيان ٿو، جلدي ڪر۔ ابا ڪيئن ڏين ٿو ٻٽالو؟ ٻٽالو سائين 20 رپيا ڪلو آهن، پر سڀ ڀائو کي ڏئي ڇڏيا۔ هن بيسري کي ڏنئي؟ وڏو سريلو آ هونڊا۔ ابا گهڻي ڪلو ڏنئي؟ ادا 20 رپيا ڪلو، 20 رپيا ڪلو۔ شهر هاڻي ڪير وڃي جيڪو آ جو جلدي ڪر ادا، ايڏي دير۔ ابا ڀائو 30 رپيا ڪلي آ ڏنا مائي، مان کي ڏي هاڻي شهر ڪير وڃي وٺڻ۔ گهڻا وٺندين؟ سڀ تور۔ سڀئي؟ سڀ تور۔ 30 رپيا؟ 30 رپيا ڪلي ڏي۔ سونا غريب، سونا غريب، هل 30 رپيا ڪلو ٿي ويو سودو۔ 30 رپيا ها، ڪلو؟ ڏئي ڇڏيا۔ توکي 40 رپيا ڪلي تي ڏنا، مون کي توري ڏي سڄا۔ 40 رپيا ڪلو؟ جلدي ڪر، جلدي، جلدي۔ 40 رپيا۔ انهي ڏينهن به دڪان تي آيو آ، شيطانگيري ڪري سڄو سامان وٺي ويو آ۔ اڄ هن کي آئون ٿو وٺڻ ڏيندم، جلدي ڪر۔ ڊزائين ڏسي ٿورو جي ترت ٿو ڪري۔ ابا ڳالهه ٻڌ استاد، 50 رپيا ڪلي جا مان ڏنا مانء، سڀ ٻٽالو مون کي ڏي۔ 50 رپيا؟ 50 ٿي۔ هل وا 50 رپيا ڪلو ڏئي ڇڏيا۔ 50 رپيا ڪلو جا؟ 50 رپيا ڪلو۔ مان توکي 60 رپيا ڪلو جا ڏنا، مون کي توري ڏي۔ 60 رپيا؟ هن کي نه وٺڻ ڏيندم مان۔ 60 رپيا ڪلو۔ ابا گهڻي ڪلو ڏيس ٿو؟ ادا 60 ۾ سودو ڪري ڇڏيو، تون شارون وٺي آ سونا۔ 70 رپيو ڪلي جو مان ڏنو مانء، سڀ ٻٽالو مون کي ڏي۔ گهڻي؟ 70 رپيو ڪلو۔ 70 رپيا ڪلو۔ هل وا۔ مون کي ڀلا مان ٽڪريو آ ته جاٿي ڏسان جيڪا شيء وٺان تون وٺين ٿو۔ مون سان وات نه آيو ٿورو، مان پنهنجو سودو وٺان ٿو پٽ۔ سودو وٺين ٿو؟ تون ريڙهي واري سان ڳالهاء۔ ريڙهي واري سان ڳالهايان؟ گهڻا چوي ٿو؟ 70، 70۔ 70 ڪلو۔ 70۔ 70 رپيو؟ ها۔ توکي مان 80 رپيا ڪلو جا ڏنا، مون کي تور ڏي، جلدي ڪر۔ 80 رپيو؟ 80 رپيو، جلدي ڪر، جلدي۔ ادا هي 80 رپيو ٿي ويو سودو، تون شارو وٺي آ۔ ضد۔ ها۔ مون سان ضد۔ مون سان۔ ابا 80 رپيا ڪلي جا مان ڏنا مانء، سڀ ٻٽالو مون کي ڏي۔ گهڻا؟ 80 ٿي۔ 80؟ ها۔ 80 انهي چيو آ، تون 90 چئو، 90۔ توائي ۾ ڀلي آس۔ 80 غريب ڀلي وڃي ٿو۔ 90 ڏنو مانء ڪلي جو، سڀ ٻٽالو تور۔ 90؟ ها۔ صحيح ٻڌائي۔ 90 ٿي۔ تون وڃ يار، 90 سودو نه وڃائي، وڃ سودو نه وڃائي۔ نه 90 رپيا ڪلو۔ ها 90 رپئي۔ 100 رپيا ڪلو ڏنو مانء، مان کي توري ڏي۔ 100 رپئي؟ 100 رپيا، ها جلدي تور۔ 100 رپئي ٿي وئي دا۔ هل وا، زبان ٿي وئي، زبان ٿي وئي۔ 100 رپئي، 100 رپئي سائين۔ جلدي ڪر بابا، جلدي ڪر۔ هاڻي ڪيئن ٿيان؟ جاٿي ڏس۔ وٺين ٿو اٿي پئسا۔ ڏاڍا پئسو نه هي وٺ، هي وٺ۔ جاٿي ڏس اتي شيطاني گيري، جاٿي ڏس اتي شيطاني گيري۔ ٿورو ڀيڻا۔ ڊزائين۔ 100 رپئي ڪلو يار۔ ڏنو هڪڙو کانڊو۔ چنڊو جهڙي ٽائيم اسان سان ضد، اهو به مٺو سان۔ او مٺو، پئسا ته ڏي نه۔ اڙي ها يار، گهڻا ٿيا؟ 1000 رپيو۔ چنڊو جهڙي ٽائيم ته ڀنڊڻ ڪندو آ، جاٿي ڏس اتي ضد۔ مهرباني۔ مڃوئي؟ يار مان سلام ڪيو مائي، اهو ڪيئن دماغ وڙهائي؟ توکي ڪاروبار ڪرڻ ئي نه ايندو آ، ضد ڪري تنهنجا 20 رپئي ڪلو ٻٽالو 100 رپئي کپن۔ يار استاد آ، قسم ٿو۔ ها، سجاد هاڻي وارو مڪڙي ڪر۔ استاد آ۔ مون کي پنهنجي ڏهاڙي ڏي، ٻڌئي؟ चरिया वारू पया हे वटि। हे घणा आहिनि? 400। छो, 500 न, 1000 वटि। यार ॻाल्हि तोसां कमाई में अधी अधु हुयो न। हा। 200 जा ॿ टालू, 800 कमाई, 400 तूं, 400 मां। वञ हाणे, वञ, ढोंग कर। अरे, अहिड़ा गिराक पकड़े आयो। तूं घबराए न, मां वेठो आहियां न। महिरबानी।